تیرا ہاسا حسن حیاتی دا دل دہل گئے ہاسا نہیں ساندا تیرا ہاسا حسن حیاتی دا دل دہل گئے ہاسا نہیں ساندا پے پیر بسیجن پندھڑے توں ہاتھ ہے تھی کاسا نہیں ساندا نہیں سہدا جوڑا اکھیاں دا رہے روز پیاسا نہیں سہدا توں آصف من دے من دیندی من مونج دا ماسا نہیں سہدا ماری مراد سائیں سیف اللہ حسرت صاحب سٹیج تے تشریف گنا سن سائیں سیف اللہ حسرت بسم اللہ الرحمن السلام علیکم دوستو سب تو پہلے تمام دوستوں کو عید روزے نے مبارک باد ایک ڈوڑھا جرہا میں آج لکھے سائیں مرتضیٰ موہانے واسطے اور انہیں دے کافشاں انہیں دے محنتاں جتھاں تساں اساں اج اکٹھے تھے بیٹھے ہیں میں اپنے استاد محترم سائیں بشیر ارمان کنے اجازت بھیندے ہوئے تو سرے کی سنگت راشد دا ہائیں یار موہانا توڑ پچائیں تو سرے کی سنگت راشد دا ہائیں یار موہانا توڑ پچائیں اگو دریا تار نظر دا پے ساکو تار موہانا توڑ پچائیں ساکو پار دیا تانگا راندھیا ہن ساکو پار موہانا توڑ پچائیں تو حسرت ساڈا لگدا ہائیں غم خار موہانا توڑ پچائیں مہربانی سی مہربانی سی اور نہیں آج تائیں عید نصیب تھئی ہر عید تے حال ونجائی رکھداں نہیں آج تائیں عید نصیب تھئی ہر عید تے حال ونجائی رکھداں تیری تانگ دے وچ من ٹھار مٹھا لے مونجھا دل وند لئی رکھداں رہے عید شوال دا جے تائیں ڈیہی تیرے راہ تے دید ٹکائی رکھداں وقت حسرت میں بے سال توڑی گل لیرے پاٹھم کئی رکھ دا مہربانی سی آج عید خوشاں میلے ہیں آ خوشیاں دا اظہار کروں آ پیار کروں آج عید خوشاں میلے ہیں آ خوشیاں دا اظہار کروں آ پیار کروں سٹ جھیڑے تو میں دے آج پکے قول اقرار کروں آ پیار کروں آج چھلڑے مندریاں ڈھول وٹاؤں ول وعدے تے اعتبار کروں آ پیار کروں ای پیت پریت دی دنیا وچ آ حسرت اکھیاں چار کروں آ پیار کروں اور اساں